اڳے تھیندی نہیں تاں اللہ پاک خیر کرے گا، اڄ تاں تھیندی پئی ہے ساݙی شادی۔ اے بابو۔ ویور اے یکے ہݨ بس اساں گھر توں واپس کیتی ویندے ہیں۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک؟ امید کراں سب دوست ویور خیریت ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ صحتاں طبیعتاں بالکل، میں شکر تے الحمدللہ تہاݙی دعائیں نال فٹ فاٹ۔ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل، فیس بک پیج اصغر سرائیکی ولاگ۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں مزہ آسی۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل تے نیو دوست ہے، میرے چینل کوں سبسکرائب ضرور کرسو، ویڈیو لائک کرسو، گھنٹی نشان کوں آل تے پریس کرسو، کیونکہ ہر نیو آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی نال پہنچدی رہے۔ اڄ اساں ڳئے ودے ہیں شوٹنگ تے ویڈیو ویور۔ ایݙے سورج ہے تہاکوں صاف صاف کلیئر نہ ہوسی نظر آندا پیا۔ اڄ ساݙی لوکیشن جیڑھی ہے ایں جگہ تے آئی ہے۔ اے سامݨے پچھوں گھر ہے پیا، اتھاں آبادی کونی لیکن۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیسی۔ تے اساں کریندے ہݨ شوٹنگ شروع۔ تے ویور اساں اڄ شوٹنگ کیتی پئے ہیں۔ ساݙی شوٹنگ شروع تھیندی پئی ویور، ساکوں سہرے شہرے لڳ ڳئے۔ اڄ تھیندی پئی ہے ساݙی شادی دا ماحول ہے ساݙا۔ اڳے تھیندی نہیں تاں اللہ پاک خیر کرے گا، اڄ تاں تھیندی پئی ہے ساݙی شادی۔ او باس بݨدا پئے ݙوجھا گھوٹ۔ ہاں، باس۔ نچݨ والا سین ادا کرو۔ چلو ٹھیک ہے۔ بس اوندے کٹھے۔ ویور اساں اتھاں کوئی ٹک ٹاک دی شوٹ کریندے پئے تے سارے دوست بھرا آئے کھڑن۔ ہٹ ونڄو وے، ہٹ ونڄو۔ آ ونڄ، آ ونڄ جو۔ اے ساݙی ٹک ٹاک تے آندا پئی۔ ذال ٹڈو کے چنڳا آندی۔ اچھا، میں اتھوں جا۔ کشمیر تک چاہ پلاؤں۔ بڑی مہربانی۔ تیر والی نہیں۔ اے یار، ایندی تے بݨاؤ ہا۔ کیندی؟ کشمیر دی؟ فوٹو چھکوا، فوٹو، فوٹو۔ اے پیر، اے بابو۔ ویور اے یکے ہݨ بس اساں گھر توں واپس کیتی ویندے ہیں۔ ݙینہہ لہندا پئے تہاکوں پتہ ہوسی۔ اوئے، جی۔ ہینڈے تے اڳوں کے بڑا سوہݨا رزلٹ آندے اتھاں۔ ہائے، ہائے، ہائے۔ سارے کھڑو۔ اے سارے کھڑ۔ ویور ساݙی وت ہک نویں مشن بݨ ڳئی ہے۔ ہاں، توں کیمرہ کتھاں لیندا پئیں؟ کیمرہ میں اتھاں لا۔ لا، لا۔ کسرانے والا۔ ویور ساݙی گھر والے پاسے واپسی تھئی ویندی ہے، اللہ پاک خیر کرے۔ ہاں بابا، اے پتہ ہم نے محنت کرویندے۔ ایڈیٹنگ کریندے یار، ویڈیو چڑھیندے پئے انشاءاللہ۔ بہرحال اے فل تیاری اپݨی کریندے ہو نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تیکوں سردی لڳی اگر ڈیلی نہیں چڑھݨ، ہکو واری لازمی چڑھ۔ ٹھیک ہے یار، ٹھیک ہے یار۔